أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيك. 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 بسم الله بسم الله بسم الله. أعيذ بعزة الله وقدرته من شر ما تجد وهو أدر. أعيذكما بعزة الله وقدرته من شر ما تجد وهو أدر. أعيذ بعزة الله وقدرته من شر ما تجد وهو أدر. أعيذ بعزة الله وقدرته من شر ما تجد وهو أدر. أعيذ بعزة الله وقدرته من شر ما تجد وهو أدر. أعيذ بعزة الله وقدرته من شر ما تجد وهو أدر. اللهم أذهب البأس رب الناس واشف أنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما. أعوذ بكلمات الله التامة ومن كل شيطان وهامة ومن كل عين لامة. أعوذ بكلمات الله التامة من شر ما خلق. أعوذ بكلمات الله التامة من شر ما خلق. أعوذ بكلمات الله التامة من شر ما خلق. أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه وشر عباده ومن همزات الشياطين وأن يحضرون. أعوذ بكلمات الله التامة التي لا يجاوزهن بر ولا فاجر من شر ما خلق. وبرز ومن شر ما ينزل من السماء ومن شر ما يرجو فيها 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 ومن شر ما يخرج منها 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 ومن شر فتن الليل والنهار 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 ومن شر كل طارق إلا طارقا يترك بخير يا رحمن. اللهم رب السماوات السبع ورب العرش العظيم ربنا ورب كل شيء خالق الحب والنوى ومنزل التوراة والإنجيل والقرآن. أعوذ بك من شر كل شيء أنت آخذ بناصيته. أنت الأول فليس قبلك شيء وأنت الآخر فليس بعدك شيء وأنت الظاهر فليس فوقك شيء وأنت الباطن فليس دونك شيء. بسم الله يرقيك من كل شيء يؤذيك ومن شر كل نفس وإن حاسد. الله يشفيك. بسم الله يرقيك. بسم الله يبريك ومن كل داء يشفيك ومن شر حاسد إذا حسد ومن شر كل داء. بسم الله يرقيك من كل شيء يؤذيك من حسد حاسد ومن كل عين الله يشفيك. هاني ماجي मगर खिंचे से पारा सिर दर्द हो रही गुस्सा आ रहा दिल घबरा रहा सेक निकल रहे जिसम जो सेक निकल रहा. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور.
الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. جلي सामने आ, जल्दी जल्दी सामने आ, आज तुम हाजिर है जल्दी सामने आ. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. والذين كفروا أولياؤهم الطاغوت. والذين كفروا أولياؤهم الطاغوت. والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور. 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 جلدي सामने आ, जल्दी जल्दी सामने आ. يخرجونهم من النور. يخرجونهم من النور. يخرجونهم من النور. يخرجونهم من النور إلى الظلمات. أولئك أصحاب النار. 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 أولئك أصحاب النار هم فيها خالدون. اللهم أجرني من النار. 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 لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. وأوحينا إلى موسى أن ألقي الساق فإذا هي تلقف ما يأفكون فوقع الحق وبطل ما كانوا يعملون فغلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى وهارون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. وقال فرعون ائتوني بكل ساحر عليم. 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 وقال فرعون ائتوني بكل ساحر عليم.
فلما جاء السحرة قال لهم موسى ألقوا ما أنتم ملقون فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبدله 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 إن الله لا يصلح عمل المفسدين ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمده ونفخه ونفسه قالوا يا موسى إما أن تلقي وإما أن نكون أول من نلقى قال بل ألقوا فإذا حبالكم وعصيهم يخيل إليه من سحرهم أنها تسعى فأوجس بنفسه خيفة موسى قلنا لا تخف إنك أنت الأعلى وألق ما بيمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر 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 ولا يفلح الساحر ويسود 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 فألقي السحرة سجدا قالوا آمنا برب هارون وموسى جلدی آ سامنے جلدی آ پورا سامنے آ جلدی سامنے آ پورا سامنے آ جلدی آ سامنے أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمده ونفخه ونفسه إن الذين كفروا بآياتنا سوف نصليهم نارا كلما نضجت جلودهم بدلناهم جلودا غيرها ليذوقوا العذاب إن الله كان عزيزا حكيما إن الذين كفروا بآياتنا سوف نصليهم نارا كلما نضجت جلودهم بدلناهم جلودا غيرها ليذوقوا العذاب إن الله كان عزيزا حكيما إن الذين كفروا بآياتنا سوف نصليهم نارا كلما نضجت جلودهم بدلناهم جلودا غيرها ليذوقوا العذاب إن الله كان عزيزا حكيما إلا الذين كفروا بآياتنا سوف نصليهم نارا كلما نضجت جلودهم بدلناهم جلودا غيرها ليذوقوا العذاب إن الله كان عزيزا حكيما إن الذين كفروا بآياتنا سوف نصليهم نارا كلما نضجت جلودهم بدلناهم جلودا غيرها ليذوقوا العذاب إن الله كان عزيزا حكيما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمده ونفخه ونفسه وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح
अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह। हाँ बोल, दस की नाम है तेरा, जल्दी कर, 10 नाम दिए तेरा। मुसलमान है क्या फर्क? तो ऐसे में हाजिर है ना, ठीक है ना, जल्दी कर, 10 नाम अपना नाम 10 की तरह। मुसलमान है क्या फर्क है? मैं मारूंगा, तकलीफ होगी तेन, इस वास्ते फिर जल्दी 10 दे पाना। किन्ने जने हो? 10 जल्दी का नाम 10, किन्ने जने हो? मुसलमान हो काफिर हो? जल्दी 10। ठंडा मंगवाऊँ फिर मैं? की हो रहा है? सिरे दर्द हो रही है? सिर पारा पारा है? पारा पारा के दर्द नहीं। दर्द नहीं हो रही, सिर पारा हो, पट्टे खिंचे गए, दिल घबरा रहा है, गुस्सा आ रहा है, सेक निकल रहा जिसम जो, तवीज़ पाया तुसी? गले तवीज़ पाया? लाओ तारो तवीज़। अल्लाहु अकबर कबीरा वल्हम्दुलिल्लाहि कसीरा व सुब्हानल्लाहि बुकरतन व असीला। अल्लाहु अकबर कबीरा वल्हम्दुलिल्लाहि कसीरा व सुब्हानल्लाहि। कितों लिया है? है पीर में पीछे। आप पीर में पीछे तो सही वाला जड़ा हाँ जी। खाला जी, तवीज़ पाना गुनाह शिरक आ, इहदे ते की लिखिया है? वो कहते ने कलाम लिखिया है, कुरान लिखिया है, कुरान लिखिया गले च पाया, वाशरूम च जाना चाहिए, होर भी पाया तवीज़, वाशरूम च जाना चाहिए सन कुरान लैके? नहीं ना जाना चाहिए, बजाय गुनाह दे असी सवाब दे असी गुनाह खरीद रहे हैं। उन्हें कहा कि तवीज़ पाए ने। साला जी तवीज़ पाए, तवीज़ा का इलाज तवीज़ा नाल नहीं होंदा, कुरान नाल होंदा है। मैं की पढ़िया? कुरान ही पढ़िया ना, इस वास्ते कुरान का इलाज है। तवीज़ होण, जिन्नात होण, जादू होए, नज़र होवे, इन्हां दा इलाज कुरान दे नाल है। तवीज़ा का इलाज तवीज़ा नाल नहीं हैगा, समझ आई ना? जे अगर वो कहते हैं इहदे ते कुरान लिखिया तवीज़ है, तो फिर ये वाशरूम च पाना जाके गुनाह है। असी गंदी जगह ते भी जाते हैं, असी नपाक भी होंगे हैं, बजाय असी सवाब खरीदन दे, शफा खरीदन दे, असी तो गुनाह खरीद रहे हैं, बीमारी खरीद रहे हैं। वैसे भी अल्लाह नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम की भी हदीस है, मन अल्लका तमीमतन फ़क़द अशरक, बस तहकीक जिसने तवीज़ लटकाया या गले में डाला उसने शिरक किया, बहुत बड़ा गुनाह है। असी इन्होंने चीज़ों तो बाज़ हम की चीज़ शायद लैके जा रहे हो, दिखाओ भला। ऐ शहद की शीशी असी खाइए ना, असी इन्हू गले च लटका लीए, सानू फायदा है? कि फायदा किस तरह होएगा? खावांगे पीवांगे फिर ही शायद फायदा होएगा ना। कुरान में पढ़ांगे, उहदे ते अमल करांगे तो फायदा होएगा ना। कि कुरान में असी गले च लटका लीए, की फायदा? कोई फायदा है? इस वास्ते ये कुरान असी पढ़ना, इहदे ते अमल करना है, फिर फायदा सानू। नमाज पढ़नी है, जिक्र अज़कार करने ने, कुरान पढ़ने, पाक साफ रहना, फिर इन्होंने चीज़ों तो सारी जान छुटेगी। तवीज़ा तो भी जान छुटेगी, हवाई चीज़ों तो भी जान छुटेगी, जिन्नात तो भी जान छुटेगी सारी। फिर ऐसी गले च एक तवीज़, पीर कहते एक तवीज़ लटका लो, हर पासों जान छुटी, कुछ भी नहीं होता। वो तुसी दसो भी कितने साल हो गए तुहानू लटकाए हो, गले च पाए हो? ਇਹਨੂੰ ਤਾਂ ਜੇ 3 ਮਹੀਨੇ ਹੋਏ। 3 महीने तुहानू कोई फर्क पिया?
ਵਿੱਚੋਂ ਕੁਝ ਫਰਕ ਹੈਗਾ ਸੀ। ਸ਼ੈਤਾਨ ਦੀ ਤਰਫੋਂ ਫਰਕ ਪੈਂਦਾ ਹੈ। ਸ਼ੈਤਾਨ ਥੋੜਾ ਜਿਹਾ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਜਿਹੜਾ ਨਾ ਉਹ ਸ਼ੈਤਾਨ ਨੇ ਤੁਹਾਡਾ ਇੱਕ ਅਕੀਦਾ ਮਜ਼ਬੂਤ ਕਰਨਾ ਹੁੰਦਾ ਨਾ, ਮਜ਼ਬੂਤ ਅਕੀਦਾ ਬਣਾਉਣਾ ਹੁੰਦਾ ਹੈ ਕਿ ਤੈਨੂੰ ਤਵੀਜ਼ਾ ਨਾਲ ਸ਼ਫਾ ਹੈਗੀ। ਕੋਈ ਸ਼ਫਾ ਨਹੀਂ ਤਵੀਜ਼ਾ ਨਾਲ। ਅੱਲਾਹ ਦੇ ਕਲਾਮ 'ਚ ਸ਼ਫਾ। ਸ਼ਹਿਦ ਖਾਵਾਂਗੇ ਤੇ ਸ਼ਫਾ ਹੋਏਗੀ, ਸ਼ਹਿਦ ਖਾਵਾਂਗੇ ਤੇ ਫਾਇਦਾ ਹੋਏਗਾ। ਸ਼ਾयद गले च लटकाया ये बंद शीशी करके रख देंगे तो कोई फ़ायदा नहीं होएगा। कुरान ਨੂੰ ਪੜਾਂਗੇ, ਇਹਦੇ ਤੇ ਅਮਲ ਕਰਾਂਗੇ, ਨਮਾਜ਼ ਪੜਾਂਗੇ, ਜ਼ਿਕਰ ਉਜ਼ਕਾਰ ਕਰਾਂਗੇ, ਫਿਰ फ़ायदा ਹੋਏਗਾ ਸਾਨੂੰ। ਠੀਕ ਹੈ ਨਾ ਮਾਂ ਜੀ? ਹਾਂਜੀ ਹਾਂਜੀ, ਇਸ ਵਾਸਤੇ ਤੁਸੀਂ ਆਓ, ਦਮ ਕਰਾਓ, ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਤੁਹਾਨੂੰ ਸ਼ਿਫਾ ਦੇਗਾ। ਨਮਾਜ਼ ਦੀ ਪਾਬੰਦੀ ਕਰਨੀ ਆ, ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਛੱਡਣੀ। ਨਮਾਜ਼ ਤਾਂ ਮੈਂ ਪੜ੍ਹਨੀ ਆ ਮਰਦ ਮੈਨੂੰ ਜ਼ੋਰ ਕਰਕੇ ਹੈ ਤੇ ਫਿਰ ਮੈਂ ਭੁੱਲ ਕੇ ਜਾਂਦੀ ਨਮਾਜ਼। ਭੁੱਲ ਵੀ ਜਾਓ ਲੇਕਿਨ ਫਿਰ ਵੀ ਪੜ੍ਹਨੀ ਆ। ਨਮਾਜ਼ ਜ਼ਰੂਰ ਪੜ੍ਹਨੀ ਹੈ, ਛੱਡਣੀ ਨਹੀਂ। ਨਮਾਜ਼ ਭਾਵੇਂ ਭੁੱਲਦੇ ਵੀ ਆ ਨਾ, ਫਿਰ ਸ਼ੁਰੂ ਕਰ ਲਓ, ਫਿਰ ਭੁੱਲ ਗਏ ਫਿਰ ਸ਼ੁਰੂ ਕਰ ਲਓ। हाँ नमाज पढ़नी, हाँ नमाज पढ़नी है। नमाज दम कराओ, अल्लाह ताला शफा देगा। नमाज नहीं छड़नी, जिक्र उज़कार नहीं छड़ने। ठीक है, अस्तगफिरुल्लाह व अतूबु इलैहि तुसी एक कसरत ना पढ़ना। अस्तगफिरुल्लाह व अतूबु इलैहि एक कसरत ना पढ़ना। ठीक है, और कुरान पढ़ना। कुरान पढ़ी हुई है? नहीं कुरान नहीं पढ़े हो? ਤੁਸੀਂ ਨਾ ਆਪਣੇ ਬੇਟੇ ਨੂੰ ਕਹਿਣਾ ਮੈਨੂੰ WhatsApp ਤੇ ਮੈਸੇਜ ਕਰੇਗਾ, ਅਦਨਾਨ ਸਾਹਿਬ ਨੂੰ ਕਰ ਸਾਹਿਬ ਨੂੰ ਭੇਜ ਕਹਿ ਦੇਣਾ ਵਾ, ਉਹ ਤੁਹਾਨੂੰ ਤੁਹਾਡੇ ਬੇਟੇ ਨੂੰ ਨਾ ਦਮ ਸੈਂਡ ਕਰ ਦੇਗਾ, ਕੁਰਾਨ ਸੈਂਡ ਕਰ ਦੇਗਾ। ਉਹ ਕੁਰਾਨ ਚਲਾ ਕੇ ਮੋਬਾਈਲ ਤੇ ਕੋਲ ਰੱਖ ਕੇ ਤੇ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ 'ਚ ਸੁਣਨਾ ਵਾ। ਠੀਕ ਹੈ, ਬੇਰੀ ਦੇ ਪੱਤੇ ਲੈਣੇ ਆ 7 ਪੱਤੇ ਲੈ ਕੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਾਣੀ 'ਚ ਅੱਛੀ ਤਰ੍ਹਾਂ ਉਬਾਲਣਾ ਹੈ। ਉਬਾਲ ਕੇ ਉਹਦੇ ਨਾਲ ਨਹਾਣਾ, ਗੁਸਲ ਕਰਨਾ ਹੈ। ਠੀਕ ਹੈ, ਪਾਣੀ 'ਚ ਪਾ ਕੇ, ਟੱਬ 'ਚ ਪਾ ਕੇ ਉਹਨਾਂ ਨਾਲ ਗੁਸਲ ਕਰਨਾ। 7 ਦਿਨ ਲਗਾਤਾਰ ਕਰਨਾ। हाँ जी, 7 पत्ते बेरी ਦੇ ਲੈਣੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਅੱਛੀ ਤਰ੍ਹਾਂ ਉਬਾਲ ਲੈਣਾ। ਉਬਾਲ ਕੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਾਣੀ ਟੱਬ 'ਚ ਪਾ ਕੇ ਉਹਦੇ ਨਾਲ ਨਹਾਣਾ, ਗੁਸਲ ਕਰਨਾ। ਠੀਕ ਹੈ, 7 ਦਿਨ ਮੁਸਲਸਲ ਲਗਾਤਾਰ ਕਰਨਾ और 7 ਦਿਨਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਇੱਕ ਦਿਨ ਛੱਡ ਕੇ ਇੱਕ ਦਿਨ ਕਰਨਾ। ठीक है, तो दोबारा आओ, मेरे को दम कराओ, अल्लाह ताला शिफा देगा इंशाल्लाह।